با لذت بوده است. بله، کاکائویش قریب 60% زیادتر آمده است. دیونای بسیار هم بوی خوش گرفته است. شیر خانگی بوده است تا به اندازه‌ای که پیشرم کمیسر مراد چی شد مراد؟ چی شد خوبی؟ کمیسر با او چی شده باشه؟ مراد با او آب دیگه مراد چکو کردی؟ مراد التباس نبر. این کلچکان زهرآلود بوده است. چی؟ زهرآلود بوده است؟ برای مردن حالا جوان هستی. ملیس تو نخودی همی خیلی؟ مراد سرم یگان چی گوی آخی؟ مراد التباس نبر. مراد التباس نبر. یاری دیگه دخترم. مراد یاری دیگه مراد. منیک است. خوری اینو ببین باز فیلم میکنم. بدبخت کاش که میمردی خلاص میشیدی. من میدونستم که اعتباری بلند دارم زینب. کاش که میبردی. مرا میبخشید جنابی ازمی. چرا جنگ میکنید آخر؟ وظیفه‌ام رو اجرا کردم، باید شما رو محافظت کنم. پروا نکن، من خانم زینب رو محافظت میکنم. زودتر صبحانه اترابی خورو رفتیم. پس گیر این کلچقند را بخور. البته میخورم. بیا ما بخورم بمرم زینب نه. از هر دو این درها باید خلاص شوم. زندگیم رو مثل زهر میکنند اینها. من به کافه میروم، باید دکان رو بر وقت کشویم. جزب دانم رو در حجت خونه فراموش کردم، رفت اون رو میگیرم. من میورم. برک کم شب بدرو حیوان خیلی کبوکا بینه چه خیل میوی کفتن گیر. در کجا باشد اون؟ در کجا باشد؟ در ای سخته. کی محکم کرد؟ مادامی که پلیس هستید خودتون خود رو خلاص کنید جنابان. دختر تو دیوانه هستی؟ کنی در رو کشو. تا بازدید من میروم. یه زینب در کشو، من ببرم خیم برادمی جمعه ایستم. بکشو زینب جان، زینب جان بکشو که من کاری ضرور دارم. خانم زینب دیوانگی نکنی، در رو کشوی. زینب در قاشفات ببرم، در بکشو. اینجا محکم شدیم. زینب رفت. با قامت راست نفس کشید، برارید، باز نفس گیرید، به طرفی پیش خود را پرتوید، پایایت را بردار نفس گیر خودید. زنه جان حالی نفس کشی ندارم از برای خدا. زودتر این احوال رو ببین. با خدا بیزار شدم، لازم نیست ورزشت. یک بابای قادر رئیس در چه احوال است؟ به این همیشی چرا ورزش نمی کند؟ اگر او نکند من هم دیگر مش نمی کنم. سنم پدرت راست میگوید. با این مؤذن بگو او هم آید این خانه قانونی خود رو دارد، همه اطاعت میکنند. خانم سلامتی من خوب است، من در اینجا میستم. تو هم اومده با ما تمرین میکنی؟ مایلش خانم. زود باش، نفس بگیر، لباست رو عوض کن. اول نفس بگیر، بعد میبراری پسرم. نفس بگیر، برار، نفس بکش، برار، نفس بگیر،
барор. ҳозир нафаси чуқур гирифта, дастҳоямро ба боло бардошта, ана ин хел мекушоем. нафас кашида, пои ростро ба боло мебардорем. мебарорем. ҳар дуи пойро ба боло мебардорем. нафас бикашед. бикашед, бикаш, мувозинатро аз даст надиҳед. нафасро бароред. бардоштед, бардоштед. нафас бароред. хайрият, аз вуруд халос шудам. такси. салом. ассалом хонум, шуморо ба куҷо барам? зайнаб сози хубӣ. аз ту роҳи халосӣ нест магар? хонам Зайнаб, ман аз рангу рӯи ту безор ҳастам, вале маро вазифадор карданд. хонум, ин бача шуморо нороҳат мекунад? бале, бале. мехоҳед ба полис занг занам? бале. лозим нест занг задан. полис ҳаминҷост. бирон. ба куҷо рафта бошанд? бача чӣ рақс кардесемо? туи падартай? яке калома нафаҳмидӣ чӣ гапай? дина ҳиҷрии бечораро дузидем. имрӯз боша омадид аз ҳайрами девона рози дил мекунӣ. ту чӣ кор дорӣ ҳайвон? рақс кунед, бирақсед мегӯям. рақсидан гиред. бенамозед. ҳиҷрӣ, агар туро ба он духтар гузорам, дигар маро сайрами девона нагӯянд. ин чӣ садоест? ча бигӣ? ай замин бигӣ. инҷо чӣ гап аста? сайрам. ин чӣ аст боз? сайрам, ман туро гап зан, канони девона. гап зан. гап зан. гап зан охир. ой. кани гап зан охир. من تو را دوست می‌دارم سیرمی دیوانا. دوست می‌دارم. دوستت می‌دارم آخر. دوست چی؟ دیوانا بار دوستت می‌دارم. همیشه دوست می‌دارم تو را. تا آخری حیات دوست می‌دارم. چی گفتی؟ ای سلطانی قلب دیوانه من، با نگاهی آتشینت نگاه کرده دلم را پاره پاره کردی، جانم را گرفتی. تو را به هجری نمیدیم. تو ما رو مسخره داری ها؟ انا با تو دوست داری. اکی کنان مردون را مثل ستون بافتیده مردین آدم. گرخته. اکی کنان آمون خدیب بگی. اگر با این دختر گویم که تو را دوست می‌دارم، انیق مرا میپراند، چی کار کنم آخر؟ من حاضر مردن نمیخواهم، با سیرم دیوانه یک حیات خوشبختانه میخواهم آخر. چی کار کنم؟ یا اینکه تو ما رو مسخره داری چی؟ گلها رو بجای اونی که با نوزدی هم بیاری با من آوردی؟ نه خود من تو رو مسخره کنم. نه نامزدی هم ویرون شد. کانون دیوانه هجری رو دوست دیدند. نیه؟ نمیدونستی؟ نه
که شما دزدیدید هجری رو. یعنی چی ها گفته ایستاده؟ تو از کجا ها گرفته؟ ای کلی ایستد اینجا بیاید. باز هم درد دلم را با سیرم دیوانه نگفتم. این احوال من چی می شود؟ مگر به این دختر نمی رسیده باشم؟ تو را دوست می دارم سیرم. کاری پاوراتای کمالیسیو ما را پنهان کن که سیرم دیوانه بپرد. میکشم او را. چی گپ است؟ بخیر است انشالله. سیرم دیوانه چرا میپرونده است؟ ما شاید که مکک هجری رو بوده باشیم. راست میگه او خب بسیار ندزدیده میشه. یا خدایا با شما چی شده است؟ تا جایی که من میدونم عروس رو میدوزدن، چرا شما داماد رو بودید؟ وای نکن آخر برادرم، مسئله دراز است. یعنی التماس ما را پنهان کن که نپرونه. در کجایی؟ هجری چرا اینو خواسته است؟ وقتی نقل کردن نیست. بعد درون دارید، من حل میکنم. بعد درون دارید. کجا پنهان شده؟ کمالیسیو آدم های کنانی دیوانه رو ندیدی؟ بخیر است انشالله. آنها رو چیکار میکنی؟ آنها رو پراندن میخواهم. آخر با اون طرف 2 نفر گریخت و با فکرم آنها بودند. اگر دیدی از آمی من هم 2 تیر دیگر بپرون. پروا نکن میپرونم. خیر. کنی برایت خرگوشای ترسانچک بیاید و رفت. چه خرگوش ها بچه هیچ خیلی گپ زنه. ما خود حل میکنیم. مترسنجیده. یک بار دیگر به هجری کاری خطا کند اگر میکنیم. این سیرم دیوانه نیست؟ بسم الله. چیکار کرده ایستاده آخر؟ این چه شوخی است؟ نمیبینی این آدم چه ترتیده است؟ بیا برادر بیا. یافتی وقتی شوخی کرد کمال یک بار دیگر حیوانی را می دستم لرزیده است. سمیم مرا حجت خونه بر ترک کردم. باید پامپرس میپوشیدی. روید گم شوید خرگوشای ترسانچک. توبه. مرحمت. می توانید درایید. تشکر. تو در آمده نمی توانی. چگلی در آمده نمی توانم؟ انا همین خیل نمی توانی. همراه معشوقه هم هستم. بعد چی؟ اینجا مگر کلوب شبانه است؟ گپ را دراز نکن. این دیوانه است چیه؟ درو خواهر. تشکر. اینجا چی گپ است؟ با خدا کاری تو از حد گذشت جانم. همینش رو گویم. وای تو رو محافظت نمی کند. مقصدش به تو نزدیک شدن است. نه آخر او حیاتی مرا مثل زندان میکند. من رفته یک هوا گرفتم و سرم رو دهم. شد جانم. سلام علیکم. سلام. خیر تو بازدید. تو بازدید. زینب کجا می روی؟ زینب شناسنامه ام را ده. بخشی شما می توانید درایید. گوش کن پسرم. حاضر این گلها رو گرفته با باغچه پایان رفته همش رو یک یک میشنونی. من کمتر پس می آیم. کارهای آنجا رو تمام کردی؟ اومده این پرتو رو گرفته و بیرون برده میپرتایی. تمام مادر جان. در بینشون کمتر پودینه شینان مادر. گوش کن بچه. تو چرا مرا مادر میگویی؟ اگر با سنم خاندار شوی مثل مادر میشود آخر. این خیلی کار نمیشود پسرم. هیچ هوس نکن. تو با سنم هرگز خاندار نمیشود. انشالله من با سنم خاندار میشوم. با خدا دیوانه میکند مرا این بچه. مادر؟ چیکار کرده ایستاده ای؟ مهمونی که به خونمون اومده است کار میفرمونی؟ ماده چم چرا خودت رو خسته میکنی؟ آخر یک سوگذار اینا رو؟ نگذار پسرم نگذار. دخترم چیست آخر؟ یعنی او با خواهش خودش به این خانه مهمان شد. تو چی رو انتظار بودی؟ با خواهش خودش مهمان شده است بس چی است مادر؟ گپای نوا؟ ماده چم لطفا تو بگذار اینها رو. بیا رویم هوای خوب است کمی سیر و گشت میکنیم هوای تازه میگیریم.
ҳам аз ин одамҳо ҷонатро халос мекунам. бигузор инро. санам, ман кори бисёр дорам, бояд онҳоро ҳал кунам, вагарна модарҷонам ҷанг мекунад. бин, ҳоло ҳам модарҷон мегӯяд девона мешавам. ба худо сарамро гаран кардед. ба худо инро ба ман биде охир. падарҷон, ту имрӯз беҳад кам кор кардаӣ. кани инҳоро бигир. хайр, ба ту барори кор. биё меравем. ай бай санам, рафтем иҷрӣ. охир санам, шармандагӣ аст. қодир, ин бача бисёр босабр будааст. яъне барои он ки аз хона равад, чӣ қадар кори душворе ки буд фармудам, ҳамашро кард, ҳеҷ чиз нагуфт. ба худо ҳафзро тоза кард. об напарад писарам, об напарад. бахшиш модарҷон. бубин ана ин ҷои флоси ҳаст. бигир мегирам дар модарҷон. пешаш ҳам ҳаст, ана он ҷо ҳаст писарам. бигир бубин фарида ин ҷо ҳам омад. инҳоро ҳам гир. ана бигир гирифтам писарам. модарҷон. намеафтӣ иншоллоҳ. модарҷон як тараф истед. ай инҷоро не охир, ана онҳоро бигир. инҳоро беодоб бача будаӣ. инҳоро мегӯям, инҳоро. тамом модарҷон. хуб тоза кун. дар қафо намонад, ягон дона барг намонад, ҳатто як дона ҳам намонад. ҳамашро гир. чӣ хел шудааст модарҷон? ялақос мезанад. модарҷонам инро ба ман омӯхта буд ки дар ғарибӣ ки танҳо мондам, худам хӯрок пухта хӯрам, гурусна намонам. охир модарам дар қишлоқ як дугона дошт, ҳамсоямон буд, холаи гулхумор. ӯ ин хӯрокро бо равғани зайтун аҷоиб мепӯхт, ба дарунаш ҳар гуна сабзавот меандохт, бо лаззат мешуд. ангуштатро мегазидӣ. бисёр ёд кардам. ҳама корро кард. боз ӯ маро модарҷон мегӯяд. охир ай ҳеҷ намехоҳам. қодир, гӯш кун. аз ту хоҳиш мекунам, чӣ коре ки мекунӣ, ин бачаро дарҳол аз хона пеш кун. занаҷон, каме ором бош. баъдан гап мезанем. ман инҳоро рафта шинонам, баъд меоям. ту ба куҷо меравӣ охир? қодир, писарам, ман ба масҷид меравам. дӯконро нигоҳ кун. шуд падарҷон. ассалому алайкум. мо дар ин маҳалла хонаи хуб кироя кардан мехоҳем. бале, як хонаи бисёр зебои мувофиқи шумо дорем. хеле хурсанд мешавем. мунтазир шавед, ман калидҳоро гирифта дарҳол меоям. бифармоед хонумҳо. оби бегаз. майлаш. ба хона наздик шудем. ин одам бо ин духтарҳо чӣ кор мекунад? марҳамат. ба ман чӣ охир? ягон хоҳиши дигар доред? боз ба ман ширинӣ биёред. бахшиши зиёд. духтарҳо, ин фармоишро мегиред? майлаш. ба назди шумо меоянд. бахшиш мепурсам. вале ро ба ман. хуб, шумо чӣ фармоиш медед? чӣ фармоиш медед? майлаш. кӯчақанд. боз фишураи афлосин биёред. худоро шукри зиёд ки аз ин камисар халос шудам. агар бинӣ мисли бало ба сарам аст. ай чӣ хел ҷавони зебо. кош маро иноро диҳад. гурезпо. мӯи саратонро оро додан мехоҳед? не, ташаккури зиёд. ман ин хонумро интизорам. бале, ин маротиба халос шудам. ҳамашро мехоҳам бигирам, ҳамашро.
خانم زیبا، این پای افضل برای شما خیلی زیبنده است. برای شما ارزانتر میدهیم. تشکر میکنم. از این یک اندازه کلان نیست می؟ باز تو هستی؟ با پایتان تنگی کرد. بچه ها از این پای افضل یک اندازه کلانترش رو بیارید. این خانم کتستپل بوده است. بلای سرم شدین. ابله نمیگذارد که کمی خرید کنم. اقلا یک عطر گیرم من. این بوی برای من میشده باشد. بسیار بوی تیز. راست گفتی. این عطر بسیار بوی تیز داشته است. فکر میکنم برای شما موافق است خانم. هر زن به خواست خود و مجاز خود عطر انتخاب میکند. زنهای تیز عطر تیز انتخاب میکنند و این بوی تیز به تو موافق است. باز تو هستی؟ در اصل زنهای موی زرد عطر شیرین را استفاده میبرند، اما زنهای ساختکاری هستند که موی سرشان طبیعی زرد نیست. هر قدر بوی شیرین را استفاده برند هم همانا باطن آنها تیز میماند. ای زردی مخاویستا، مرحمت خانم ها. آدمی پست، اینقدر وقت از پسم دویدی گویا دوستم می داشتی. حوزه روزت رو نشان می دهم. الله جناب پلیس، می خواهم یک چیز رو خبر دهم. در یک خانه مواد مخدر می فروشند. بله، سراغ را می دهم. چسبیده است این آدم. به من چسبیده است. چی ها میگویی؟ من به تو نچسبیدم، تو به من چسبیده ای خانم. مرا نخندون. مثل سایه‌ام در پشتم هستی. راحت باش. حسیاتی داشتت رو نسبتی من میتوانی اعتراف کنی. چه خیلی حسیات؟ سفسطه نگو. عاشق هستی به من، قبول کن. به خدا عاشق نیستم. دیگر کاری ندارم که به تو عاشق میشوم. تو اژدها را پراندی، اکنون نوبت من آمده است. در بری اژدها کشت رو هم همچون بونوس میپروندم. این چی هست؟ برادر سگت را بیدار. سرای صدای مبزد کن مرا. زینب گریختیم. با فکرم خلاص شد. چرا دستم رو میداری؟ گویا که در حق داشتن دست تو مردم. ها کافیست، مرا راحت گذار. یکم شب. خدایا قوتم ده. ملیس، تو خبر دادی؟ بله. شدی چرا بگوی قفو بروا. اینجا باشد آشیانه دویم است. این کوچه بسیار کوچه آرام و تازه است. اگر پسند کرده باشد باوری دارم که راضی می شوید. با ما معقول شد. خب بهترین این خیال باشد رفته شرط نامه رو امضا میکنیم. پلیس! کمال، فروشی مواد مخدر به تو میزبد مگر؟ مواد مخدر؟ ای ابله، باز ما تو را خانه فروش فکر کردیم. کی میدوند که با ما چیکار میکرد؟ اکا بخیر است انشالله. چه خیل موادی مخدر؟ پدرم دکان رو با من سپارید. من باشم با این خانم ها خونه نشون میدیم. تمام فهمیدم. با ما خبر داده که در اینجا مواد مخدر میفروشن. خبر؟ کی خبر داده است؟
ман хабар додам. Ифлос, духтарҳоро ба хона дароварда маишат мекунӣ? ҳоло дар назди ҳама шармандаат мекунам. чӣ гап аст инҷо? бетарбия ту чӣ хел гап зада истодаӣ? бетарбия мегӯяд, ту бетарбия ҳасти шайтон. ман аз болоин шикоят мекунам ҷаноби полис. тамом рафиқон ором шавед лутфан. бубинед бародари ман камол аст. ин мелис шуморо ин хеле якҷоя дида хатуб фикр кардааст. бахшиши зиёд. бахшиши зиёд хонумҳо. чашмони ӯ аз рашки зиёд кур шудааст. фикр накардааст ки шумо ду нафар хонабинӣ омадед. бахшиш. тамом духтарҳо, агар шумо хонаро махур карда бошед, ман шуморо то агентство мебарам, шартномаро имзо мекунед, баъд омада зиндагӣ мекунед. марҳамат. намедонистам ки маро ин қадар рашк мекунӣ мелис. аз ту нафрат дорам. бисмиллоҳи роҳмони роҳим. муҳтарам ҷамоат, дар дини ислом оила ва оиладорӣ ҷойгоҳи хоса дошта бисёр мафҳуми калон дорад. оила бо тӯй ва никоҳ барпо мегардад. дар қуръони карим худо мефармояд ки занҳоро ба никоҳи хеш дароваред ва ба воситаи занонатон худованд фарзанд насибатон мекунад ва ризқи онҳоро худо фароҳам месозад. аммо фарзанди одам баъдан ношукриро ба ҷо оварда неъматҳои худоро инкор мекунад. расули акрам дар як ҳадис чунин мефармояд: никоҳ ин суннати ман аст, хонадор шавед, зеро ки ман бо зиёдии уммати худ нисбати дигар умматҳо мефахрам. бародарон, ҷамоати муслимин, имрӯз дар бораи оиладорӣ ва ишқи ҳазрати муҳаммад саллаллоҳу алайҳи ва олиҳи ва саллам хотамуланбиё ва ҳазрати хадиҷа модарамон барои шумо каме маълумот медиҳам. бошад ки хонадории он ду инсони муборак барои мову шумо намунаи ибрат шавад иншоаллоҳ. ҷаноби пайғамбарамон ҳоло ба дунё наомада буд ки падарашро, дар 6 солагӣ модарашро ва дар синни 8 солагӣ бобояшро аз даст дод. вақте ки пайғамбарамон дар хурдӣ ятим шуд, ӯро амакаш Абу Толиб ва ҳамсари амакаш ҳазрати Фотима нигоҳубин карданд. ҳардуяшон ба ҳазрати пайғамбар то дарди ятимиро эҳсос накунад падару модарӣ карданд. нисбати пайғамбарамон онҳо раҳмдилӣ, меҳрубонии беандоза, муҳаббат ва фидокорӣ мекарданд, он гуна ки аз фарзандони худашон дида пайғамбарро боло дониста нисбаташ меҳри беандоза доштанд. ҷаноби пайғамбарамон аз айёми кӯдакӣ ва ҷавониаш аз корҳои ҳаром дурӣ меҷуст. аз бутҳои Макка ва корҳои ифлоси он замон дур истода ва ҳаёти тозаеро ба сар мебурд. ахлоқи намунавӣ дошт. ҳама ба росткории ӯ бовар дошт ва дар Макка ба сӯи ӯ ишора карда амин мегуфтанд. ӯро ҳар кас муҳаммадул амин садо мезаданд. амаки пайғамбарамон Абу Толиб тоҷир буд. ҳазрати пайғамбар бошад барои ёрӣ додани ӯ ҳамроҳи корвони тиҷоратӣ ба Шом рафта меомаданд. дар он замонҳо аз Макка ба Шом корвонҳои бузурги тиҷоратӣ мебаромаданд. ҳазрати Хадиҷа модарамон нафари боваринокеро ҷустуҷӯ дошт ки ин корвонро ба Шом бурда орад. он замон амаки пайғамбар Абу Толиб мушкилии моддӣ дошт ва хост ки ин корро пайғамбар бар дӯш гирад. шиносоии пайғамбарамон ва ҳазрати Хадиҷа модарамон ҳамин хел оғоз ёфт. ҳазрати Хадиҷа роҳбарии корвонашро бо боварии том ба ҳазрати Муҳаммад саллаллоҳу алайҳи ва олиҳи ва саллам гузошт. ҷаноби пайғамбар қофилаи амонатие ки бар дӯшаш гузошта буданд, ҳамроҳи ёрдамчии модарамон ҳазрати Хадиҷа бо амният ба Шом бурда ва ба Макка бармегаштанд. ин ҳодиса сабаб шуд ки модарамон Хадиҷа ҳазрати пайғамбарамонро аз наздик шиносад. ёрдамчии ҳазрати Хадиҷа ки номаш Майсара буд, ҳамроҳи паёмбар ба тиҷорат мерафт ва ҳангоми баргаштан дар бораи ахлоқи намунавӣ ва кору рафтори пайғамбар ба модарамон ҳазрати Хадиҷа нақл мекард.
ҳазрати хадиҷаи кубро ки ба бонуи ду олам маъруф аст 68 сол қабл аз ҳиҷрат ба дунё омадааст. хонаводаи ҳазрати хадиҷа аз хонаводаҳои бузург ва бошарофати мардуми араб буданд. падари ӯ ҳувайлид ибни ассадиқ қурайшӣ ва модараш фотима духтари зоид ибни асам буд. ҳазрати хадиҷа дар фазилати ахлоқӣ бисёр маъруф буд ки ба ин сабаб дигар занони араб ба ӯ ҳасад меварзиданд. ҳамин фазилатҳои ҳазрати хадиҷа сабаб шуд ки барои ҳамсарии паёнбар саллаллоҳу алайҳи ва олиҳи ва саллам интихоб шавад. он ҳазрат бонуе буд хирадманд, дурандеш ва шарофатманд ва аз назари насаб аз бартарин занони қурайш буд. ӯ дар асари имтиёзоти ахлоқӣ ва иҷтимоии фаровоне ки дошт дар замони ҷоҳилият тоҳира ва саидатулқурайш номида мешуд. ҳазрати хадиҷа модари муъминон аз ҷумлаи занони комил, оқил, пойбанд ба диёнат ва бо иффату карим ва аз аҳли биҳишт буд. паёнбар саллаллоҳу алайҳи ва олиҳи ва саллам ҳамеша ӯро мадҳу сано мекард ва аз дигар модарони муъминин бартар медонист. ҳазрати хадиҷа дуруди худо бар ӯ бод чунон мақоми болое дошт ки ҳатто худованд ба он ҳазрат салом расондааст. ривоят аст ки паёнбар саллаллоҳу алайҳи ва олиҳи ва саллам вақте ки аз меъроҷ бармегашт ба ҳазрати ҷабраил алайҳиссалом фармуд: оё ҳоҷате дорӣ? ҳазрати ҷабраил алайҳиссалом арз кард: хостаам ин аст ки аз тарафи худо ва ман ба хадиҷа салом расонӣ. баъд аз ин ки ҳазрати хадиҷа модарамон аз мақомоти паёнбар саллаллоҳу алайҳи ва олиҳи ва саллам бохабар шуд ва каромоти эшонро дид, бо он ҳазрат издивоҷ кард. аз сӯи дигар ҳазрати хадиҷа модарамон бо ҳазрати муҳаммад саллаллоҳу алайҳи ва олиҳи ва саллам пайванди хешовандӣ дошт ва насаби ҳарду дар падар бузургашон Қусай ба ҳам мерасид. ҳазрати хадиҷа ба ҳазрати муҳаммад саллаллоҳу алайҳи ва олиҳи ва саллам пешниҳоди издивоҷ дод ва ҳазрати муҳаммад саллаллоҳу алайҳи ва олиҳи ва саллам бо мувофиқати амакҳояш ин пешниҳодро пазируфт ва дар як ҷамъи хонаводагӣ ин издивоҷ сурат гирифт. ҳазрати хадиҷа на танҳо ҳамсари меҳрубон, фидокор ва дилсӯз барои паёнбар саллаллоҳу алайҳи ва олиҳи ва саллам буд, балки пуштибони сиддиқу самимӣ барои ислом ва сабаби дилгармӣ ва оромиши хотири расули худо дар баробари фишорҳои аҳли қурайш буд. ҳазрати хадиҷа аввалин зане буд ки дини исломро пазируфт. ӯ аввалин зане буд ки намоз хонд. паёнбар саллаллоҳу алайҳи ва олиҳи ва саллам мефармояд: бартарин занони аҳли биҳиш хадиҷа духтари ҳувайлид ва фотима духтари муҳаммад ва марьям духтари имрон ва осия духтари музоҳим ҳамсари фиръавн мебошанд. паёнбари ислом то охири умр хотираи хадиҷаро гиромӣ медошт ва пешгомии ӯ дар ислом ва ранҷҳову заҳматҳояшро дар ин роҳ фаромӯш намекард. ӯ рӯзе ба яке аз ҳамсарони худ фармуд: худованд ҳамсаре беҳтар аз хадиҷа насиби ман накардааст. вақте ки ҳама кофир буданд, ӯ ба ман имон овард ва вақте ки мардум маро инкор мекарданд, ӯ тасдиқ мекард ва вақте ки дигарон маро маҳрум сохтанд, ӯ дороии худро барои ман харҷ кард ва худованд фарзандҳоямро танҳо аз ӯ бароям рӯзӣ кард. ҳазрати хадиҷа модарамон 3 сол қабл аз ҳиҷрат ва дар моҳи рамазони соли 10 беъсат, андаке пас аз берун омадан аз шиби Абу Толиб, ин дунёро падруд гуфт ва ӯро дар кӯҳе ки дар болои Макка қарор дошт ба хок супориданд. ҳазрати паёнбар саллаллоҳу алайҳи ва олиҳи ва саллам ҷанозаи ӯро хонд ва худ ӯро дар қабр гузошт. ҳазрати хадиҷа модари муъминин ва ҳазрати Абу Толиб амӯи паёнбар ҳарду дар ҳамон сол вафот карданд. он сол барои паёнбар саллаллоҳу алайҳи ва олиҳи ва саллам яке аз солҳои сахттарини ҳаёташон буд ва он солро омул ҳузн, яъне соли мотам ва андӯҳ номид.
خداوند زندگی مثل پیامبر صلی الله علیه و آله و سلام و مادر مؤمنین خدیجه کبرا را برای همه ما و شما نصیب گرداند. آمین. و هجری بای تو را با خواهش خودت دزدیدن گوی؟ عیناً مراد، پدر و مادری سنا مرا دوست داشتن، مرا خوب مهمانداری میکنن، در بالای سرشان میگردانم. باور کن چیزی که گویم اجرا میکنن. خدا به همه چنین خسور و خوشدامن داشتن را نصیب کند انشالله. ای میدونه چیکار کردیم ما؟ همراهی پدرم تو خنبریان پختیم. اگر همین پدر و مادر خودم رو راضی کنم همش خوب میشود دیگه. از هر دوی شما بسیار خرسند شدم. تشکر زیاد زینب جان. خیر، بر شما هم خوشبختی نصیب کند. این گپ از کجا برآمد؟ тамоми мардуми маҳалла дар бораи ин гап мезананд. комиссар мурод туро аз дасти аждаҳоро халос кардааст. қаҳрамони ту шудааст ки охир. вале он кор ин хел нашудааст охир. ҳатто то ҳол комиссар мурод туро аз дӯстдоштаи аждаҳор оташ муҳофизат карда истодааст. 24 соат аз назда ҷудо намешудааст. инро шунида бисёр хурсанд шудам. бисёр ширин ҳастан, намихел не? машаллоҳ. ҳиҷрӣ, ба сарам як фикр омад. ман мегӯям ки шояд туямонро якҷоя кунем. чӣ мегӯӣ? о мекунем айдачаи ман, агар ту хоҳӣ мекунем албатта. аммо аввал аз худашон пурсидан лозим, инҳо мехоҳанд намехоҳанд. ҳа, ин хел мегӯӣ. ҳа, албатта мепурсем. мурод, зайнаб, шумо зану шавҳар шудан мехоҳед амихел не? не. машаллоҳ, мепорашон, не ки камтар изо мекашанд. мисли худамона? айнан. мурод, зайнабро хуб муҳофизат кун. агар аждаҳор мурад дӯздошташ оташ ба сараш бало мешавад. با اذن خدا همش را از سرمان دور میکنیم هجری. پروا نکن. انشالله. هجری مثل حکایه عشقی ما مینمانم خیلی ببین آخر بسیار شیرین هستند. با من بسیار معقول شدند. کنی تو بخیز ما در درون یک صحبت کنیم. صحبت میکنیم. با اجازت شما. مالش زینب. کنی گذر. санам мехоҳӣ ки зайнаб ҳам муродро дӯст зад? бисёр хуб мешавад. ба худо. модарҷон, ӯса бишӣ гузашта намешавад. падарҷон, биё дастамро чак кунам. дастма нахаб. падар, оча чӣ хел ҳастед? иншоалло хуб ҳастед? хуб нестам. чӣ мепурсӣ? охир падарам ҳастед, барои ҳамин пурсидам. то вақте ки дар хонаи ӯвоед ман отаи ту нестам. оғои саъдӣ, бачаи бечорам пӯст болои устуғон шудай. ай афташ очаи духта бачаи мара ҳичӣ наметавад. модарҷон, ин хел мешавад магар? мо ҳиҷриро бисёр хуб меҳмондорӣ мекунем. чӣ гуфтӣ? ту мара модарҷон гуфтӣ? ба фикрам амихел гуфтам, охир аз даҳонам амихел баромад. ту холаи маро чӣ хел модарҷон мегӯӣ? мепаронам туро маймун. илтимос ин корро накун. не очаҷон, парво накунед. дар хонаи сана маро хуб нигоҳбин мекунанд. манро хуш накун. ранг рӯи бачамон забзард шудааст. саъдӣ, хайр чӣ кор кунем? айби ма чӣ? духтарам бинавша, и битончара бигӣ ба ҳиҷрӣ бите. дар дарунаш моҳи бирён, дамлама, шӯрбо, ба нони ҷувори мака бачам бихӯра. нахӯрад охир. бифармо ака. раҳмат бунафшаҷон. ё бисмиллаҳ. ҳиҷрӣ, боз даст назани, фаромӯш кардӣ. парҳез дорем, парҳезро риоя мекунем. нахӯр. санам очаам пухтааст, бисёр фоидаовар аст. очаҷон, бовар кунам қадустед медорум ки. бачам, ту кай ба хона меои охӣ? намебинӣ очата бисёр зиқ кардай? зиқ нашавед очаҷон. фикр мекунед ман зиқ намешавам? дилам намесӯзад магар? агар иҷозат диҳед бо санам хонадор шавам, ҳамин рӯз ба хона бармегардам.
این کار نمیشدگی من او بهانه را کلی نمیکنم نیایا خانه من نیایا نمیشود سعدی بیز هجری تو رو در حقیقت جادو کردن میدونی با من خاندار میشوی تو با من با این میمون خاندار نمیشوی با من تو چی گفته ایستاده ها لقی این آدم از من است فهمیدی از او دور میشوی هجری از من است از من است این چی میگویم من از من گفتم با این دیوانه مانند شدم این رو بیننده چی گفته ایستاده من آخر از من گفتم چی گفتم پدر و چه خواتیر نشوید من در خانه خوش دومه نمیشوم روزتون بخیر خیالا حالا کارم با شما تمام نشده است روزتون رو نشان میدهم این کار رو تنها تو میکنی از پشتی تو شده همه محله فکر میکند که ما خانه دار میشویم بیگذار فکر کردن گیرند آنها فکر کنند که ما خانه دار میشویم باید ما هم خانه دار شویم مگر من نو فهمیدم با فکرم تو با من خانه دار شدن میخواهی ولی بهانه میکوبی چی؟ چی گفته ایستاده تو هم؟ چیزی که شنیدی 24 ساعت تو از پسی من هستی بس با این محافظت مرا فریب کردن نمیتوانی یعنی تو با من عاشق هستی این رو قبول کن چی؟ شما را بسیار خوب میفهمم البته جاذبه مرا طاقت نکردید و به شما بی‌اعتنایی که کردم مرا خواستید کشید این خیلش را باز نو دیدم بسیار وقت دخترها برای من بیمار میشوند وقتی که بی‌اعتنایی کنم دیوانه میشوند ابله دل شما را شکستن نمیخواهم ولی نسبت شما یگان حسیاتی ندارم خانم مرا خطا نفهمید دختر زیبا هستید ولی خواست من نیستید شیرینم با شما امید داده باشم که یک جا میشویم و یاد ندارم میبخشید ولی به حسیات شما جواب داده نمیتوانم کاش به خانم نمیدر آمدید و پیش از آن با من صحبت میکردید حاضر چه خیلی که میبینید افسانه زبان مردم شده ایم هر کس فکر میکند که من نسبت شما علاقه دارم که هرگز این چیز را قبول نمیکنم از پشت شما شده در غیبت تمام محله افتادن هرگز نمیخواهم به این شرمندگی اجازت نمیدهم حاضر به همه میگویی که تو به من عاشق هستی و من در بین همه به تو اعتبار نمیدهم نمیخواهم که بخت من پوشیده شود گوش کن کمیسر مراد اگر تو رو امیدوار کرده باشم که به یادم نیست معذرت میخواهم به حسیات تو جواب دادنم غیر امکان است چون که با من موافق نیستی یعنی کاش پس از اونی که عاشق شوی با من صحبت میکردی حاضر به نزد مردمی محله بر اومده میگویی که من به این دختر عاشق هستم ولی این دختر به من ذره اهمیت نمیدهد یعنی نمیخوام که بختت بسته شود تو چی سفسطه گفته ایستاده ای؟ توبه کردم دوگانه اینها به نزدیک خانه دار می شود کمیسر مراد از این دختر دور نمی شده است با بهانه محافظی به حجره خوابش هم می در آمده است پس عاشق شده است بگو زینب هم به خانه کمیسر در آمده بود کو اینها چیکار میکنند شرم و حیا ندارند توبه کردم در حال باید اینها را خانه دار کنند از برای خدا عیب است آخر غیبت گناهی بزرگ است رسما ما رو خانه دار کردن باید زود کاری کنم جنابی زبید زینبی جون در جای میگم که سخت خواتیرم کردی این شب به بیرون میبرویم چی گفتی؟ یعنی به یک کلوبی شبونه میرویم تا صبح خوشحالی میکنیم کمی سرم رو آرام کنم میدونید که در وقت آخر بسیار حدیث رو پستر کردم گپ نیست چه خیلی که بفرد خانم زینب یک لحظه تلفن رو با من ده کنی زبید من هم میایم بله من هم میایم مرا تو کجا میای نفهمیدم و همکار وظیفه هم است آخر مراد محافظت کردن وظیفه من هم است تو جاده باشی فهمیدی نه من محافظت میکنم تو پروا نکن من محافظ هستم خیر تلفنت رو خاموش میکنم خیر و من ده جناب زبید شام میخوریم تمام خانم زینب تو بخوری گوش کن باز با اون کلوبی شبانه تنها نرویم آخر تو کی رو میابی که با خود بری
من به تو نشان میدهم. بهترین سلسله فیلم های ترکی، هدایت، عشق و نفرت، زخم دل، و مانند اینها را این چنین ویدیوهای جالب را با صفت بلند می توانید از یوتیوب کانال شهناز مدیا تماشا نمایید. با کانال شهناز مدیا ابونه شوید و از ویدیوهای نو با خبر باشید. خیلی وقت شده است که در یگان طربخانه خوراک نخورده‌ایم. تشکر پدرجان. هجری هم همینجاست. بسیار خوشحال هستم آخر. اگر تو خوشحال باشی ما هم خوشحالیم دخترم. همین خیلی زنک جان. از کجا این خوراکشون برآمد نفهمیدم. با خدا راست میگوید مادر جان، یعنی یخدان پر از خوراکه بود. من خوراک رو آماده میکردم اسراف شد. این خیلی باشد تو برای خودت کرده میخوردی پسرم. وضعیتی بچه‌مون چی میشوه آقای سعدی؟ باید جادویی که این بی‌هنر بچه ما را کرده است ویران کنیم. آخی آسیه جادو مادو نیست. این بچه ناخلافت با خواهش خودش رفت کو؟ این خیلی نگو آقای سعدی. ای بس که آسیه در 40 سال یک بار خروخری برآمدیم زهری تنمون نکه. میز فرمایش داده بودیم. خوب شد از جناب قادر. ای اولادی ما هم آمد کو؟ باید چی کار کنم؟ سلام علیکم. علیکم سلام پدر. خوش آمدید تان جناب سعدی. ما هم یک میز فرمایش داده بودیم. خوب جناب حاضر میبینم. بچه‌مون در همه جا بود است کو؟ سازی چه؟ دیگه یگان جای خوب نبود که اینجا آوردیم آن دخترم. پدر من از کجا میدونستم که آنها هم اینجا میآیند؟ قادر اینها اینجا چیکار میکنند؟ با خدا که نمیدونم زنک جان. جنابم بسیار یک خطای کلانی کردیم، بخشش میپرسیم. دو ایله را در یک میز فرمایش دادن متاسفانه. این خیلی باشد ما در یگان میز دیگر میشینیم. متاسفانه نمیشود چون که دیگر میزهای هم بند هستند. تو چی پت کردیسته دودر؟ بس ما با یگان مکان دیگر میریم. رفتیم. نه خدا نشان ندهد آنها روند ما کجا میرویم؟ آسیه بیا میریم. نه آقای سعدی من هیچ کجا نمیرم. و بروند جامونه یاد نمیتیم. معلوم است که شما یکدیگر را میشناسید. اگر خواهید با یک میز همتون را شنونم. میشود؟ چی یعنی ما با اونها در یک میز شینه میگوییم؟ بیا رفتیم زنک جان. نه قادر جان این خیلی نمیشود. آخر من میزمون را نمیدهم. اصلا در یک میز ما با شما شیشنی نیستیم. را دانین. رفتیم آسیه. نه آقای سعدی من هیچ کجا نمیرم. ما امشب در همین جا خود میخوریم. هجری مانه به او دادم نیکی جامه نمیتم. آی خاله جان این چه گپ است؟ هجری رو به هیچ کس نمیدهید فهمیدید؟ این که باشد لباساتون رو با پیش خدمت دید بعد درون میداریم. رفتیم. بچم اوقاتی که دین داده بدمت خوردی؟ خوردم و چه زیبایم. بسیار خوب و دستانتان درد نکند. اوچه سنم هم خوراکی شما را خورد معقولش شد باور کن. بله بسیار با مزه بود. دستانتان درد نکند مادر جان. دخترم تو این زن رو مادر جان میگویی؟ آسیه جان یا گوشای ما وزمین شدن نادرست فهمیدم یا که در حقیقت همین دختر ترا مادر جان است. همه خیلی گفت ما راستی من نفهمیدم. من فهمیدم. آهسته میخواهد دل خالم را یابد. فریب کرده نمیتونی میمون. هجری رو به تو اصلا نمیدهم. توبه استغفرالله. تو خیر و چه جان چه خیل هستی؟ پدر جان شما چه خیل هستی؟ چه خیل میفارد بدبخت؟ رنگی مویه غمناکیم. با شرم نکرده میپرسه. خواهرم تو چه خیل هستی؟
ба фикра чӣ хел шуда метавонам? маълум ки ту ҳам ғамгинӣ. زنک جان مثل هر وقت باز هم زیبا هستی، مثل ستاره‌ای که در آسمان می‌درخشد. ای بسیار شیرین هستی قادر جان، مرا شرمنده میکنی. آسیا جانمه، تو چه خیل زنک خشرویی، تو رنگی مایچه طلایی، دایرای روانی همچنیانی، هم قدوست ندارم کی نمیدانم چی کارت کنم. آقای سعدی تو هم بسیار خشرو هستی، کاپیتان خشروی بحر سیاه هستی. حلالت بود خلا جان، تو میزیبد. آی قادر جان، آی چه خیل جنتلمن هستی، چه خیل اولی هستی. یعنی برای این خوراک زیبا آوردنت بسیار منت دارم. خواهش میکنم زنک جان، این زیبایی تو هست. مردک جان در قاشای سیاد مرا بکشه، تو بهترین رمانتیک دنیا هستی. همین خیلیه نکی همین خشروگی تو هست که من هستم. همین رمانتیکش چی میشود؟ انا марҳамат меҳмонон, фармоиш кунед. ман аввал хӯриши ва каме мегирам, баъдан суши краше. آقای سعدی چی میگه؟ شوشی ای ماهی نیپختای خیتایی های. وی ماهی خیتایی میخوردستانه؟ بچم ماهی بریانی شف دارن؟ ماهی چی گفتید خانم؟ موسیقی تو چی گفتی سای؟ ماهی شف های شف. این خیلی خوراک ندارم خانم. این خیل باشه خروتا و گوشت ماهی قطی، روغن زغیر قطی، انا سالت سبزگیرم فراموش نکن. بچم لیکن ماهی راست باشه، راست یعنی رنگی مرده تافروده نه، رنگی زنده راست، یعنی مرده نه زنده راست ماهی. فهم. زنک جان برای تو می نوازد. ای تشکر جانم. ай падарҷон ту бисёр романтик ҳастӣ. модарҷон ту бисёр хуштоле будаӣ. ҳамин хелам. جانم یک لطف نمی کنی؟ بیا برقصیم. البته. маймун санами туркия агар бо ҳиҷрӣ бирақсӣ туро мепаронам. оғои саъдӣ бин мардам барои заношон чӣ кор мекунам. ту ҳама хел бошӣ, мо ҳам бояд рақс кунем. ягон кор бикун. осия ту парво накун, мо имшаб рақси беҳтарин мекунем. ҳама хел خوبیا؟ خوبشم جزمیش بگی. اوه هجری جان چی رو نگاه داری؟ کنی بیا ما هم برقصیم. بیا کنی ببینم. میرقصیم. مشرب
بله انا موهی شف خوب بود است کو قادر جان همراهی من به دستشویی می روی عزیزم؟ البته جانم. آقای سعدی تو قطعی ما حجت خونه نمیره؟ خودت بودم حجت خونه همونجا حاضر یگان گپی خوب بود میگو کو حاضر حجت خونه رفتیم بایسیه خیل بگو هیچ جگر ما خوردی ده خیلی مالف بخیر رفتیم هجری جان همراهی من به دستشویی میرویم جانم مایلش جانم اینجا مثل شاهان خوراک خورده ایستاده ایم کنی با جاتون شنید مرا بسیار عصبانی نکنید خیلی بشین توبه کردم خوبانی جانم خیر تو بیرو نه آخر لازم نیست نمیروم هیچی کاره اخی نستیم همیجا منتظر شده زنکا اوجا وای کردیستن ما باشیم چون با همی کارو درسته خدا یک چیز رو گویم اگر ما رو نفر بیند انیق شرمنده می شویم رنگ و بار آنها تمام نمی شود بسیار درست میگویی دخترم همه سمکچه سرخی سفیده تبته مرحمت گیره رحمت هیچ خیلی شده می شود تو اصل بچه مرا داماد کرده نمیتونی زنی ستنگچه گویا ما پسرت رو بسیار میخواهیم برادر اگر میدونستیم که یک منتظر میشیم بهترش نرد میزدیم بیا بازی کنیم کنی؟ میتونی کمی میتوانم این بازی نرد اصلا ما اختراع کردگیم اینه کتاب تو رو در کدام کتاب خانم میفروشد تو چی با بچه مرا نمیتی؟ ما دعوت نکردیم خودش آمد شما بچه مرا جادو کردگیم باز چکل جادو آخر پت نکن بچه ما بته نمیدیم بیا بگیر خودت میگیرمش با من بده جانم سمکمته رفتیم قادر جان رفتیم سنم باید گرم میزنیم مرحمت جناب کمدتت بینم رها کن مادته میگم رها کن آخر مادته میگویم هاته میگم بنیت هر کردن نخلان ما خدم همشه حل میکنم تو چه خیلی ایسوف کده؟ ایجا بسیاری بد ایسوف کده مردک با ای پول دزن میگیره تو چکر کردیسته؟ شد من حل میکنم این خیلی نمیشه و ما کشتی ما میفروشیم و پولشا میسپارم عیب میشود آخر هرگز نمیشود نمیگذارم که کشتیت را فروشی من میدیم نمیشود من نمیمونم که تو پولشا بسپاری من مودم که تو پولشا میسپاری اینجا رئیس کلان هست مگر من میگذارم که پول را تو دهی هرگز نمیگذارم رئیسی در جای خودت رئیسی اینجا من رئیسم قادر لطفاً تو پولش رو سپار نه ستنگچه ما میسپاریم گفتم کو آخر پدر ای عیب است همه به ما نگاه دارن شرمنده شدیم گناه است من پولشو میدیم ابله نابکار زنش تب بگیم من میسپارم گفتم من میسپارم سر به بیارنکا نمیگذارم که هر دوی شما پول را سپارید من میسپارم من پرداخت میکنم
میفروشم همتان. هرگز نمیخواهیم. بخواین نخواین ما میسپریم. پاکیزه سری مرا باید رو